مسا الخير فلاون، أقلين exactement القصر، أقلا deuxième jour 2019. Malheureusement فاد يوث الحاجة ذاي vraiment اش هاديني وقت صغيت مليح. J'espère que توالي ماشي كدا دايا côté. Voilà, enfin en 2019, voilà, deuxième jour. هكا واش قارن الجزائر تانا بخير، كنا بخير. كي شويه ذاك السنه كوني هذا ربي ان شاء الله، هذه ذا ربي ان شاء الله واحد، parce que vraiment والله ريت غيت الحال en 2019 تاع تغربة قد يديو السكرة معنا هاد قليل. Voilà, j'espère ثان تبين normalement. مثلا دركاز يتحوف لك النيس هذه واحد 55.